تیں آوݨا ہا، تیݙی آمد تے۔ تیݙے راہ توں دید ہٹئی کینی، تیݙی تانگھ اچ تانگھدی رہ ڳئی ہاں۔ اکھ ساری رات ملئی کینی۔ تیݙی تانگھ اچ تانگھدی رہ ڳئی ہاں۔ اکھ ساری رات ملئی کینی۔ اوئے ہن چندر دے نال گواہ تارے، ہن چندر دے نال گواہ تارے۔ میں کہیں کوں ڳالھ ݙسائی کینی۔ میکوں اݨ کھٹ جیجھی قسم چوا، وتیں سڄݨ سوا میݙا کئی کینی۔ کئی عید تاں ݙس او جئیں عید دے ݙینہہ، کئی عید تاں ݙس، کئی عید تاں ݙس او جئیں عید دے ݙینہہ۔ تیں ڈھول روایا نہ ہووے، کہیں خیر خوشی دے موقع تے او تیں جھݨک الایا نہ ہووے۔ تے میݙے اکھیں سامݨے غیریں کوں تیں کول ٻلہایا نہ ہووے۔ تیݙے وانگوں ݙس بے درد اختر، اوئے کہیں ماء دا ڄایا نہ ہووے۔ تیݙا آسرا جے کر ہوندا پیا، ہم کجھ نہ میں کجھ کر ویندا۔ دا زندگی لا ݙیندا، یا جت گھندا یا ہر ویندا۔ ہن ڳالھیں ݙوں در کھل پوندا، یا اپݨا مار تے او در ویندا۔ ہیں جیوݨ توں لکھ بہتر ہا، پی زہر تے اݨ کھٹ مر ویندا۔ ہیں جیوݨ توں، ہیں جیوݨ توں، ہیں جیوݨ توں، ہیں جیوݨ توں، ہیں جیوݨ توں لکھ بہتر ہا، پی زہر تے اݨ کھٹ مر ویندا۔ او پہلے جرم ݙسا، پچھے مالک ہئیں۔ ہاں مجرم میں، میکوں معاف نہ کر۔ تیݙیاں دل توں قدراں کیتا ہم، او ایویں منٹ اچ کھاتے صاف نہ کر۔ او تیکوں ٹھاندی نئیں، او تیکوں ٹھاندی نئیں، میݙے غیرے ونڄ۔ تیکوں ٹھاندی نئیں، میݙے غیرے ونڄ۔ میݙے بارے ڳالھ خلاف نہ کر۔ میݙے اݨ کھٹ پیار دا وزن تاں کر۔ انصاف کوں بے انصاف نہ کر۔ دوستو، آخری بند، میں کجھ جیویں اپݨے فقراء مزاج اچ ٻیٹھاں، تہاݙے محبت جے کجھ شعر میکوں آکھݨے پئے ڳئن۔ جو ساکوں ہر ہک ڳالھ دی سدھ ہے پئی۔ ڈھیر لوک ہوندن سئیں، ایویں چکر ݙتی ویندن تے ولا مچلے تھی ٻاہندوں، چپ کر ٻاہندوں۔ ساکوں ہر ہک ڳالھ دی سدھ ہے پئی، اساں ہر ہک ڳالھ سمجھدے ہائیں۔ ہݨ بس کر، ڈھیر اعتبار نہ ݙے، او تیݙی ہر ہک چال سمجھدے ہائیں۔ او تیݙا میسڑا پن، تیݙا فن ہے۔ او تیݙا میسڑا پن، تیݙی معصومی، او تیݙا فن ہے۔ تیݙے لے تو لال سمجھدے ہائیں۔ کجھ اݨ کھٹ پیر زمین تے رکھ۔ اوئے اساں کینی ٻال سمجھدے ہائیں۔ دوستو، کمال محبتاں سئیں۔ میں ایویں بیماری دی حالت وچ اور طبیعت ناساز دی وجہ کر تے کیتی ٻیٹھاں۔ ولے اندروں کجھ ݙکھ لڳا ٻیٹھا۔ کجھ ایویں اندر دے وچ کجھ تھوڑا جیہا ایویں بھاں بھاں ٻلدا پیا۔ تے میݙے دل کیتے جو تہاݙے نال حال احوال ہی کر گھناں تے ݙو چار ݙوہڑے ایویں بھاں بھاں ݙکھ دے آلے سݨا گھناں۔ تے آخری بند تہاکوں سݨیندا پیاں۔ او خوشیاں دے جھٹ نئیں بھلدے، ہتھ مہندیاں لا خوشحال ہاسے۔ جڳ ݙیکھ حیران تھی ویندا ہا، جݙاں وسدے سڄݨ دے نال ہاسے۔ ایں پیت پریت اچ او مست ہاسے۔ نہ سݨدے کہیں دی ڳالھ ہاسے۔ اڄ کلھے اݨ کھٹ روندے ہوں، کل ݙکھ سکھ دے او بھائیوال ہاسے۔ دوستو، دعا فرمیسو۔ تہاݙے ہی وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ، آف تحصیل لیاقت پور، بستی بھٹہ، موضع ٹاؤن۔